مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا وش نیوز ءِ رپورٹر فیض درانی ءَ۔ جی فیض درانی، کیا تفصیلات ہے اس حوالے سے؟ جی بالکل، گزشتہ رات گئے ولی خان لیویز تھانے کے حدود میں انتظارگاہ کے قریب نامعلوم افراد نے دستی بم سے حملہ کیا۔ لیویز حکام کے مطابق نامعلوم افراد نے دستی بم منشیات کے ایک اڈے پہ پھینک دیا، جس کے نتیجے میں دو افراد زخمی ہو گئے۔ دونوں زخمیوں کو فوری طور پر شہید نواب غوث بخش احسانی میموریل اسپتال منتقل کر دیا گیا۔ لیویز ذرائع کے مطابق دونوں افراد نشے کے عادی بتائے جاتے ہیں۔ حملے کے بعد لیویز حکام نے جائے وقوع پر پہنچ کر مزید تحقیقات شروع کر دی۔ جی۔ جی، بہت بہت شکریہ فیض درانی ہمیں تفصیلات سے آگاہ کرنے کے لیے۔ مستونگ ءَ ولی خان تھانہ ءِ نزیک ءَ منشیات ءِ اڈہ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتا۔ دستی بمب اور دو موٹر سائیکل سوار جو ہستے منشیات ءِ اڈہ ءِ سرا دستی بمب ارش کتگ۔ مردم دستی بمب ءِ ارش ءِ آسرا دو مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا آ مردم جو ہستے نشہ ءِ عادی بوتگاں۔ لیویز حکام ءِ ردا ما پٹ ءُ پول بنا کتا اور لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کتگاں۔